ڈاکٹر ماہ رنگ تیری جرات کو۔ ما دا بلا بلے ریلی کشتا، یہ سجن عمان و لندن سیر سپاٹ و عیاشی کنگا بیتگا۔ بلوچستان کے شہر گوادر میں حق دو تحریک بلوچستان کی جانب سے حق دو تحریک کے سربراہ مولانا ہدایت الرحمان بلوچ کی قیادت میں یوم مزاحمت کی مناسبت سے گزشتہ روز اسلام آباد میں لاپتہ بلوچوں کی فیملیز پر تشدد، گرفتاریوں اور گزشتہ سال 26 دسمبر کو بنیادی حقوق کے لیے گوادر میں پرامن احتجاجی دھرنے پر پولیس کریک ڈاؤن اور تشدد کے خلاف موٹر سائیکل ریلی نکالی گئی۔ ریلی کے شرکاء یوم سیاہ کی مناسبت سے سیاہ پرچم اٹھائے ہوئے تھے، جن پر یوم مزاحمت درج تھے۔ موٹر سائیکل ریلی جاوید کمپلیکس گوادر سے شروع ہو کر میرین ڈرائیو روڈ سے ہوتی ہوئی وائی چوک پر پہنچ کر احتجاجی جلسے کی شکل اختیار کر لی۔ مظاہرین سے مولانا ہدایت الرحمان بلوچ اور چیئرمین حسین وڈیلا نے خطاب کیا۔ موٹر سائیکل ریلی میں گوادر، کیچ، پسنی، اورماڑہ اور پنجگور سے ہزاروں افراد نے اپنے موٹر سائیکلوں کے ساتھ ریلی میں شرکت کی۔ اس موقع پر واجہ حسین واڈیلا اور مولانا ہدایت الرحمان نے ہمارے نمائندے سے گفتگو کرتے ہوئے کہا۔ 26 دسمبر 2022 ءَ ما ہمے جاگہ کہ اشتاتگیں، ادا ما احتجاجی دھرنا چلگایا۔ مئے دھرنا ءِ لوٹ ہمیش اتاں کہ آئین پاکستان مارا دنت کہ ٹالر مافیا ءِ خلاف آپریشن بکنے، بارڈر مافیا ءِ خلاف آپریشن بکنے، ڈرگ مافیا ءِ خلاف آپریشن بکنے، مئے عزت ءِ و مئے غیرت ءِ حفاظت بکنے۔ گڑا مارا ادا جت ءَ، مئے خلاف آپریشن کت ءَ 26 دسمبر 2022 ءَ۔ مرچی 26 دسمبر 2022 ءَ و ہما مقام ءَ ما ادا اوشتاتگیں۔ اے عزم ءِ اظہار کنگا، ہما جنوکاں کہ مارا جتا ءَ پیغام دئیگا کہ تو مارا جا، مئے حوصلہ بلنداں، تو مارا جا، مئے ہمت اور جرات انگا حوصلہ بلنداں۔ پہ جنگ ءَ ما ختم نہ بیں، وتی حق ءَ گریں انشاءاللہ ترا چی۔ و 21 دسمبر کہ اسلام آباد ءَ مئے ڈاکٹر ماہ رنگ و اے پوری ٹیم خلاف کہ آپریشن بیت، 21 دسمبر ءَ آئین گوں ما اظہار یکجہتی اور یوم مزاحمت ما منائینگیں۔ 21 دسمبر ءَ گوں ما یکجہتی کنگائیں و 26 دسمبر ءَ یک میسج پیغام دئیگائیں ہما ٹولہ ءَ را کہ آیانا مئے سرا مئے پرامن احتجاج ختم کو۔ اے منی 12می ریلی ایں۔ ووٹ و نوکی ماہی آباد بیگایاں۔ 6 ماہ پیسر ما جیل بیتگاں، کسا نہ گو کہ ووٹ واسطہ جیل بیتا۔ ما دا بلا بلے ریلی کشتا، یہ سجن عمان و لندن سیر سپاٹ و عیاشی کنگا بیتگاں۔ برو ہما لیڈر ہم بگو جست بکنے کہ اسلام آباد و لندن و دبئی زنا و عیاشی کنگا بیتگاں، ہمایاں جست بکنے۔ ما سڑک سر وپتا بیتگاں، ما جیلا بیتگاں، جدوجہد کتا، دھرنا داتا۔ منی 15می احتجاج ایں، یہ پہلا احتجاج نہ کہ تو شتو سیاست ءَ ووٹ ءِ رنگ دے، ووٹ ءِ نام و نشان نہ بیتا، ما جیلا بیتگاں۔ ووٹ ءِ نام و نشان نہ بیتا، ما دھرنا دئیگا بیتگاں۔ ما ووٹ ءِ سیاست نہ کناں، ما پارلیمانی جدوجہد ضرور کناں، جمہوری جدوجہد ضرور کناں، بلے منی مقصد صرف، فقط صرف اے بنیاد است کہ ما سیٹ سیاست بکناں، منی کماشاں لٹ دئیگا چما بند بکناں، منی ماہیگیراں لٹ دئیگا چما بند بکناں۔ منی سوال اے گوں ہما مردماں، اے سوال ہما لیڈر ءَ بکن کہ 5 سال ءَ عمان ءَ و لندن ءَ بیتا، من 5 سال ءِ سرا ہمے سڑک ءِ سرا وپتا بیتگاں۔ مئے جدوجہد پرامن جمہوری جدوجہد جاری ایں۔ ماشاءاللہ آیوکیں وقت ہر وقت خواتین ریلی بھی مئے ارادہ استیں ما کشیں، چکانی ریلی بھی پدا ارادہ ما استیں ما کشیں۔ مئے احتجاج، کارنر، جلسہ، جلوس، ریلی مئے انشاءاللہ چلاں، مسلسل چلاں انشاءاللہ۔ اے گوں دگہ یک لمٹے وغیرہ ووٹ و پلانی اش گور محدود نہ، مئے جدوجہد جاری ایں۔ جب تک کہ سرزمین مئے مالک ءَ مارا عزت نہ رسی، مئے جدوجہد جاری ایں۔ منی حوصلہ کارکن منا چہ زیادہ بلنداں۔ منا بھی وابا نیلاں، آراما نیلاں۔ آ بالکل بہادر و جرات گوما میدان توکا ایں۔ انی حوصلہ انشاءاللہ آسمان، اشانی حوصلہ بلندی آسمان سر ایں۔ منی کارکن انشاءاللہ نہ زر بنیاد دبی، نہ خوف بنیاد دبی۔ انشاءاللہ منی کارکن ہچ صورت نہ لالچ بنیاد، نہ خوف بنیاد۔ منی کارکن حوصلہ تا ایں، منی کارکن جدوجہد کنگا ایں، میدان تا موجود ایں۔ ما ہرچے کہ استیں، اودا ڈاکٹر ماہ رنگ قیادت کنگ ءَ ایں۔ ما ڈاکٹر ماہ رنگ ءِ جدوجہد ءَ شروع ءِ روچ ءَ چہ حق دو تحریک چہ تربت ءَ چہ ہور بیتا۔ اے وہد ءَ تک ہم حق دو تحریک ءِ قیادت اسلام آباد ءَ بھی گون ایں، شمارا معلوم ایں۔ ہرچے کہ استیں آیانی قیادت کسے اعلان کناں، ما آیانی ہمراہ ایں۔ 150 رہا بیتا، 100 انگا گاریں اور 14 انچیں طالب علم آ بیگواہ کتگ انت، کس نزا کجایاں۔ مئے و تیوگیں کسیں بلوچ لاپتانی واسطہ کسیں آ بایدیں کسیں یلہ کنگ بہ باں۔ عجیبیں اسٹیٹے۔ اسٹیٹ ءِ اے پالیسی ءَ اسٹیٹ ءَ کسیں دیم سیاہ کتا سجیں دنیا ءِ دیما۔ پرچہ ادا اے ملک ءَ وت قانون ءِ لا ہستیں۔ اگر یکے ملزمے یا ہما مردمے کہ آئی سرا الزام جنگ بی، مجرم ہمائی کہ آئی سرا ثابت کنگ بی، ثابت ہما وہدی بی کہ عدالت ءَ پیش کنگ بہ با۔ ما گوشیں اے مردم کہ اسلام آباد ءَ گرگ بیتگاں، اشانی سرا ہچ نہ، ہمے احتجاج ءَ اتکگاں پرامن نہ، آ کسے ہمراہداری کتا گوں ماہرنگ و آئی کسے کاروان ءَ گوں، ما درستانی رہائی ءِ مطالبہ کنیں۔ موٹر سائیکل ریلی کے شرکا نے ڈاکٹر ماہ رنگ بلوچ سمیت لاپتہ افراد کے فیملیز کا دھرنا اور مطالبات کے حق میں نعرے لگائے اور وائی چوک سے جلسے کے بعد مظاہرین پرامن طور پر منتشر ہو گئے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔